محترم کارکوراکان ہنونو خائدیہ اسپہ مشقولگیو موضوع شیر باناحق لیڈران۔ پروشٹی زماناری گانی کی اسپہ لوڑی گوسیان ݯھترارو پُر امن بہچیکو بو وجوہات شینی۔ ہتیتان موژی ای وا ای بولوٹ وجہ ہیہ کی اسپہ ہر دیہا کی باتام ہتیرا لوٹھوروئیو ای تصور شیر۔ ہر دیہہ موشور بوئے، لوٹھورو بوئے، دیہو کیہ مسائل کی ہونی، کیہ اختلافات کی ہونی، ہمی لوٹھوروان ایغو نسہ گیتی نیشی ہتے مسائلان ہتے اختلافاتان دودیری کونی۔ لوٹار لوٹ کیہ مسئلہ ہوئے یا څیقار څیق یا معمولی کیاغ دی کی ہوئے لوٹھوروانا سونی ہتے بچین دیہا کی لوڑتاؤ کیہ مسائل بونی، کورا خوشانی و شادی بیاہو کیہ مسائل بونی، ہتے حوالہ کیہ اختلافات بونی، موش بوکو روژایو فلانی وستانی ہموݰ قسمو بونی، یا گران بیشنان تان موژی کورا معمولی اختلافات بونی ہے، یا دیہا لوٹ کے مسائل دی بونیان کیہ قومی مسائل یا کیہ مسلکی مسائل کیاغ دی کی ہونی، ہمی لوٹھوروان پروشٹی نیسی ہمی مسائلان دودیری کونی، رویان گنی غنسان گونی، دشمنی یا اختلاف تان مجھے کیا کی شے تو دوستی بدل کوری لغل بیتے شیلی بیتے دہ دہ روی حال بنیا چتان مجھے۔ اور ہمیں لوٹھروانان سو سر لوٹ خوبی ہے بوئی کہ ہمیں پستا واضح بیتے خاکسار بیتے رویان پشتے بیتے کرم کونی بو اشناری بدل باو گونیان اسپدے ہیں۔ حتیتان مجی ای ہموش لیڈرانان بدل بگدی ہمیتان جاگا بارنا حق لیڈران گیتی سنی اوایتان تے بارنا حق لیڈران رم مت کی چابونی مت کیا کورمو کو جاگا نہ ہتے چال میتان تے گوئی کہ کچا کوری رویان تان سوچا کیم کیا قوم را دیہا کی بغاو نو دہروی کورم کونیان کورا جویا کورم کونیان گولا کی بغاو یا کورا رہ سوزینیان نوجوانانا سنی چچق دیا سنی ززق دیا سنی صف کورما چوکی سنی بارنا حق لیڈرو کی لوگتا حیات سورا روپیہ سور ہر کوری ہو مجلی دو اڑق چق بختلوی یا کوری مصریو تے بختو غلل کھتوی ہر کوری والے تو کورم کورلا بیکو ہتے نوجوانان دی جذباتی نو ہے زمانو کا کروی بینی کا کیا بونی اتفاق و جگہ کورم خراب بیتی بیر ہمی بان حق لیڈران ہموش کونی دیہا یا بریک دوریا کی باغاو سنجیدہ محفل نو his روحانی محفل دہو روی نشیہ سنی ہتے کیا دورا کیا سنی ہتے رویان تین ہتے تان دلاسہ دی کو بچین ہتے تان خیالو لکھی کو بچین خور روی گونیان دعا کراو بینیان روی نشیہ سنی لغل طریقہ کا بیش لونو دونی دول لونو دونی ہیں دہو روی که زوری کرم که شو یا بو بور کی ہونی والی والیو کارو گوشا لش لش لو دونی دی ہموش دی بوئی ہے مجھے بانا حق لیڈریوتی۔ السلام علیکم رب دول جاق حوازا گیتی تھپ ہا ناسا چوکی دست دیتی گوئلا گیتی ہپ راشو دست دیتی ہموش ہئی اہی نسی بینشی پرشتا نشی دعا باندے دعا کرو ریر کونی دعا کوری کی ناسی نیتا نیتان پھوک آہ سیدھا بیتی نشی آہ پرشتا کوری اے سبدا کچھا تزاگیا خیرو سرا سوسا کچھا دمہو آتے شکایت جامنو ہنی سال بات جام لکو اش کروش کی بیسانا نوا ہموش رے آہ سبدا جواب دکا پرشتی تان ہیوش کی لوگی اوہ لالی آسک بیو کچھا خیریتا ننیو صحت جمع برابر اصولا نا اشاکی کا پریشان تھے نو کویان ہموش رے پھار لال جواب دکا پرشتی یوش کی لال دیر لوگی اوہ مجاو پر نسپیل دیا آسک بیو کچھا لتازگیا خیرو سرا سوسا رے ہموش کوری ہنی ریر کی افرائی گیوا M P a phone کوری استائی بیکو ہے راہو کیا راہو شو ایسے اوتو ترتم نوجوانان تان ہرا چوکیا سنی ہے کورمو کوراوے اس پتے ہموش رے ہو نلا کوما وہمی کورمان کورلیک بوئی ہموش رے دیتی لغل ہاش کی روحانی مخفلو سنجیدہ مخفلو التی سیاسی کوری پریشان کوری پیچی اف نسبیر افرو بھی قبرو جگہ کی بغای تیرا رویان مجلو دوئی قسم ما ملا کوئی کوری نہ لو طریقہ نہ اش دی کیا انو مزید پریشانی پیدا کوئی دی ہموش قسم لیڈران نسی کو وجہ ہند دیتی نو اس پر دہو ہت محبت کیا کی شوی تان مجھے تے ای بیتی کورم کوری کیا کی شوی ہسے کام بہچاو گویان ہمیتان جگہ پرشتوات لیڈران کیا غوشنی عدد اخلاص ملا غوشنی تان پرشتی بیتی کورم کرا غوشنی یا شیلی طریقہ نوجوانانان باندیا غوشنی ہمیت ہاش دی کو کنو بونیان اللہ خیر کرار ہمی بارنا حق لیڈرانان سر مولا اس پر خلاص کوئی اس پر تو پرشتو ہتتان غون جام شیلی کورمو ہوش کوراک لو طریقہ دیاک ہموش لیڈران کی اس پر تو پرائی انشاءاللہ اس پر تمام مسائل حل بونی اس پر دیہا پرشتو غونتان پورا من بوئی روئی والی والیو خیالو لکھونی ای بیتی کورم کونی سبو شکریہ کار کو بچے بو مہربانی۔